بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، شما چارگ ءَ اتاں گوادر ڈیجیٹل و منا شمئے مہماندار شاہنواز شاہ۔ یک رندے پدا گوں عید ءِ اسپیشل دیوان ءِ ہمراہی ءَ ما موجود ایں عید میلہ گوادر اسٹیج ءِ سرا۔ اے 2026 ءِ کسانیں عید ایں۔ مئے نیما بزاں گوادر ڈیجیٹل ٹیم ءِ نیما شمارا درستاں کسانیں عید گوں دل ءِ جہلانکاں مراد بات۔ اے دابا ہمے دابیں ہزارانی لکھانی عید گوں شما وتی چک و چلاں گوں فیملی ءَ بگندات ءُ وشی و شادانی ءَ بات۔ مہروان، شما معلوم ہے کہ ما دیوان مکندے تاک شمارا ہر وقت انٹرٹین کنگ ءِ کوشش کنیں۔ او مرچی پدا ما یک انٹرٹین والا سوالے آرتا عید ءِ مہلوک ءَ جست کنیں۔ اے وڑا مئے مرچی سوال اش ایں کہ ہر یکے دو زندگی، یک زندگی سیرا چی پیسر، یکے زندگی سیرا چی رند۔ ما مہلوک ءِ کرا رویں، اے جستا کنیں کہ سیر ءِ زندگی وشتریں یا سیر ءَ پیسر بزاں لنڈی ءِ زندگی وشتریں؟ چاریں مارا کئے چونیں جواب دنتیں، او کیا سیر ءَ پسٹ ءَ تا، او کئے گوشی سیر وشیں۔ لاتی ءِ مزاج ءَ وشیں، لاتی ءَ پسٹ ءَ تا، لاتی گوشی نہ وشیں، لاتی درمیان ءَ مارا جواب دنتیں۔ بلے شما مئے ہمراہداری بکنے، چاران کنیں کئے کئے وتی پازیٹیویں شوقیں جواب دنتیں او شمارا کندینی، شمئے لنٹانی سرا بچکند سمبھینی۔ مئے دیوان ءَ چاران کنے، مئے ہمراہداری۔ سیر ءِ رند ءِ زندگی انگا وشترے۔ ما سیر کشا منی زندگی وشترے۔ انیگیں نا سیر ءِ سوچ، انی سیر مکنے بھی بچا۔ باید حکومت ءَ منا انعام بداتیں۔ انعام دگہ جنے بداتیں۔ آؤ، دگہ جنے بداتیں نا، شترا انی کس نہیں نا۔ تو سیر کتا پسٹ ءَ تا، انا راست راست بگوش۔ سک۔ ما شتے سیر دگہ بکناں ما۔ اچھا، سیر زندگی یعنی وشترے تو گوشے۔ من گوشے سک وشے، سک بے اندازہ۔ سیر سک وشے۔ لنڈی زندگی وشے، سیر کتگیں زندگی وشے؟ سیر کتگیں سک وشے۔ اے وہ لنڈے، منی کرا اوشتاتگ، شما سوال ءِ جواب دے، لنڈے۔ اے نزاں سیر ءِ تجربہ چی یے؟ تئی دل سیر لوٹی؟ او، دل کتگ دا۔ ہاں؟ کتگ۔ اب دل کچک دا۔ زندگی وشتریں، سیر ءَ چی رند زندگی وشیں؟ سیر ءِ رند ءِ زندگی انگا وشترے۔ چتو، چتو؟ چون وشے؟ سجیں وڑاں برابراں، چوکی بھی گنتر وشے۔ نہ کنے؟ آؤ، برابر۔ آ ٹیم لنڈے یا کوئی چوچار، ادا بچار، ادا بچار۔ آنی تی وتی گے نا، آ ٹیم بچاری چو۔ ایشی مطلب ہے کہ اسے تاو بے عزتی عادت کتا۔ ایشی ہمیں جست کن تو سیر کتا؟ سیر آؤ۔ سیر ساری کی زندگی وشتر رندے؟ ما سیر کشا منی زندگی وشترے۔ اچھا، پیسرا وش نہ بیتا؟ پیسرا وش نہ بیتا۔ اچھا۔ چیا وشتریں؟ چتو وشتریں؟ چو ہمینچو وشتریں، ما ذمہ دار ہاں۔ اچھا، تو ذمہ دار ہے؟ ہاں۔ اے کہ ذمہ دار ہے، گوشے شاباش۔ سیر ساری کی زندگی وشتریں رندے؟ گوشے ساری کے وشترے۔ انیگیں نا سیر ءِ سوچ، انی سیر مکنے بھی بچا۔ ہاں نا۔ سیر ءِ ذلیلی ہے بالکل۔ ابھی دو ہفتہ کے تو کا ترا ذلیل کو تو منا برباد ہے پول، منا کس کا آئی تھی کہ منا کے کار ما۔ ترا ما سوچ۔ شادی شدہ ہو؟ ہاں، شادی شدہ۔ شادی ہو گئی ہے؟ ہاں، شادی ایک میرا بیٹی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو آپ نے فریش شادی کی ہے، ایک دو سال ہو گئے؟ ہاں، 3-4 سال ہو گئے ہمیں شادی کو۔ اچھا، یہ بتاؤ، شادی کی پہلی زندگی کیسی ہے، بعد کی زندگی کیسی ہے؟ نہیں، شادی کی زندگی صحیح ہے۔ شادی کی زندگی صحیح ہے؟ پہلے صحیح نہیں تھا، ابھی صحیح ہے۔ پہلے کیسے صحیح نہیں تھا؟ ابھی اس پہلے آوارگی یہ وہ ہوتا تھا، ابھی صحیح ہے۔ ابھی اپنے بچوں میں اور بیوی میں خوش ہے۔ ابھی شادی کر کے آپ بچوں کو چھوڑ کے گوادر میں بیٹھے ہو؟ کیا کریں، کمانا پڑتا ہے نا بچوں کے لیے۔ تو پھر شادی کا کیا فائدہ؟ نہیں، ایسے نہیں ہے کہ نہیں۔ بہت بہت شکریہ۔ سیر چکا کتا؟ سیر یکے۔ یکے؟ ہاں۔ تو بعدیں 17، 18 سیر بکتے ہیں۔ 18، 17 بکتے ہیں، ہاں؟ یکے بس ہے، مہنگائی ہے۔ یہ مہنگائی ہے۔ ہاں۔ ارے مہنگائی ہے۔ دیر سیر کتا کسانی ہے؟ ہاں، کسانی۔ سیر پیسر زندگی وشتریں یا رند زندگی؟ سیر زندگی وشتریں کہ لونڈ بانڈ ہے نا، نی جنجال ہے۔ لونڈ بانڈی زندگی وشتریں یا کہ جنجال والا؟ جنجال والا وشتریں، چوک لاپ لوٹاں، گد لوٹاں، ایتا چمپل لوٹاں۔ لونڈ بانڈی وشتریں؟ آؤ۔ گڑا تو پشتائیتا۔ پشتائیتا۔ ہاں؟ پکا تو پشتائیتا؟ پشتائیتا کہ نی چوک خرچ لوٹاں، ورگ لوٹاں، لاپ لوٹاں۔ پشتائیتا، انہ اصلی ہے۔ پشتائے گونا، پشتائے کہ چوک۔ سال نہ دیا۔ ہاں، خاصا۔ آؤ۔ او پد شمارا اے گپ بھی باور نہ کہ حاصل پنچ سیر کتا ہو؟ جی آؤ۔ پنچ سیر کتا نا؟ جی آؤ۔ پنچ سیر؟ آؤ، ما چانگا یکے کانا۔ انگا؟ آؤ۔ تو سیر پورا کوہنیں اوپو والا موبائل کتگ، یک ماہے یکے گرے، ماہے یکے گرے۔ خدا آؤ۔ سیر ءَ چہ پیسر زندگی وشیں یا رندے؟ ساری کی۔ لنڈی ءَ؟ آؤ۔ چتو؟ وتی سر ءَ۔ وتی سر ہے۔ ہاؤ۔ پیسری زندگی وشتریں۔ وشتریں چیا گامے پیندے۔ پیسری زندگی وشتریں گڑا تو پنچ چتو کتا؟ پنچ کتا پدا مزہ آتکا۔ تو بلکہ ہمیں مزہ زرتا کہ سنبھل سنبھل سالوک پیدا کے۔ سالوک پیدا کے۔ ہاؤ۔ سیر رند زندگی جنجالے۔ آؤ، پدا کچ دے گلوٹی۔ انگت تو شما یکے گراں، حاصل ابھی شاباش ہیں۔ اے مہنگائی دوران پنچ سیر کتگے۔ باید حکومت منا انعام بداتے۔ انعام دگہ جنے بداتے۔ آؤ، دگہ جنے بداتے نا، شترا انی کس نہیں نا۔ انی جنے دن نہیں۔ منت وار حاصل جان۔ باقی تو مارا بگوش کہ تو سانگ کتا؟ آؤ۔ دیر ہیں؟ دیر ہیں۔ تو مارا بگوش سیرا چی سارگی زندگی وشترے، سیرا چی رند زندگی وشترے؟ انگے زندگی وشتریں سیرے۔ سیرے رند زندگی وشتریں؟ انگے وشتریں۔ مطلب سیر انگے گوشا سیر کتا؟ کتا۔ سیر کتگی زندگی وش۔ وشتریں۔ کشی لذت چیا، آئی لذت چیا؟ آؤ تو ظاہر ہے تو چک شین بھی کہ تو ادا کر سیر کنے، تی زندگی سیٹ بھی، تو تر تو بھی نہ کنے، تی ذمہ داری بھی زورتو کنے، ٹھیک ہے؟ بلے سیرا چی ساری تو آزاد ہے، چکر ہر جگہ آزاد ہے، ہاں، چو ہو آزاد ہے، بلے آزادی فائدہ نہیں۔ ہچ فائدہ نہیں؟ ہچ نہیں۔ ایشی فائدہ گیشترا؟ ایشی گیشترا۔ اچھا۔ ناودا، سیر سارگی زندگی، لنڈے زندگی وشترے، سیر کتگی زندگی سیر کتگی وشترے۔ چو تو بارے مارا کمو باقی سیر کتگی ہرچی خواہش ہے، خواہش پورا باں۔ یکے اور دومی، اتنا نیکی بداں تو دلجم ہے اور فضول خرچ کت نہ کنے نا۔ اچھا، تو چی چی دلجم ہے؟ باقی دلجم چی چی؟ دلجم ہمیشہ باقی ما سیر کتا باقی۔ نہ، دلجم چی، ہمیں دلجم کو مطمئن چی چی دلجم ہے؟ سیر کتا۔ ہاں؟ تو دلجم ہے کہ ما لوگا رہا منی چمپل سپایاں۔ چمپل سپایاں، ما گود استری ہاں، گود استری کمرہ باقی سپائیں۔ پسیلی کاریں سن چیز پسیلے، ذوق آپ بھی نہ گود شودگ بیتگاں، درست دلجم ہے۔ دلجم ہے ہو۔ اچھا۔ کی کہتے ہیں؟ عزت آ؟ آؤ عزت آ، شکر اللہ پاک ہے۔ گڑا تو دومی سیر نیت کتا؟ انشاءاللہ نیت کتا۔ نیت شر ہے۔ آؤ۔ سیر بھی نبی تر نیت، سیر ثواب رساں۔ آؤ، نیت تو ہر چیزے اصل نیت ہستے ہیں نا۔ نیت بیکار۔ شادی شدہ ہیں؟ جی۔ شادی کی پہلی زندگی زبردست ہے یا بعد کی؟ لنڈ بانڈ کی زندگی کی کیسے؟ جب شادی طبیعت پر صحیح ہوتی ہے تو بعد میں صحیح ہے۔ کیا ہوتا ہے؟ ہاں نا، جب، ہاں نا۔ اچھا۔ جب شادی کے ساتھ بندے کا نہیں لگا، ہاں، ہاں۔ تو وہ پہلے زندگی کا ارمان کرتے ہیں۔ زبردست ہے۔ ہاں۔ شادی کے بعد کی زندگی پھر ذلت ہوگی۔ اگر طبیعت لگ گیا، اگر طبیعت پہ لگ گیا تو صحیح ہے۔ اس کا مطلب ہے شادی کی لاٹری ہے، یہ بخت آپ کی صحیح ہے تو صحیح ہے۔ ہاں، بس الحمدللہ ہمارا قسمت تھوڑا صحیح ہے۔ صحیح ہے نا؟ ہاں، ماں باپ کی دعا ہے۔ بہت بہت شکریہ، امید ہے آپ بہترین انجوائے کریں گے گوادر میں انشاءاللہ۔ فریادی، سیر سارگی زندگی وشتر رندے؟ سیر ءِ گپ اش کہ اولی سر ءَ نوک سیر وشیں۔ نوک سیر وشیں۔ نوک سیر وشیں، ہمے روچ کہ سالوک باز سک وشیں۔ سنبھال، سنبھال، سالوک گوزگئے۔ اچھا۔ سیر چہ پد کہ یک چکے ترا بھی گورا اگے وشیں۔ اچھا۔ دومی چکا چہ پد تو سیر چیا کت۔ اڑے، فرسٹ ٹائم گم۔ تو سیر کتا فرسٹ ٹائم تا، اناں راست راست بگوش۔ سک۔ سک فرسٹ ٹائم تا؟ ہاں۔ دگہ عیدی کہتے ہیں۔ او، ہاں، خرچہ لوٹی۔ لوٹاں۔ او، رمضان کہتے ہیں۔ رمضان کہتے ہیں، کاروبار وہ تو زانے دا نہیں۔ اچھا۔ کاروبار مہنگا۔ یہ مطلب ہے تو گوشا سیرا چی پیسری زندگی وشتر بیتا۔ آؤ، وشتر بیتا تو پیسرا چی ہوتی بیل بیلے سا برابر کاں، پدا رندا سیر کاں۔ رندا سیر بکاں۔ ہاں۔ نہ، نہ۔ ایشی ءِ مطلب اش انت کہ تو گوشے لنڈی زندگی شریں۔ آؤ، چاکلیٹ ترا سیر کیا دا، تو وت سیر ءِ خواہش کتا تو لوگ والا زبردستی گوشتا سیر نہ کنے، مطلب جانے۔ ما وہ مردے ہاں، ما وت سیر کہیں۔ اچھا، اے تو وت غلطی گڑا کتا؟ ہاں، گڑا منا مارنگے درنا اسی بابا، فرسٹ ٹائم کہ منا معاف کنے۔ معاف کنے صاحب۔ سندھ لاڑکانہ مردمے گوادر ءَ عید گوازینگ ءَ۔ فیملی ءَ گوں گوادر ءَ؟ بلے، چک گون ءَ ہمدا ءَ۔ چک گون، چنچو سال ءَ تو گوادر ءَ؟ تقریباً 20 سال ءَ ہمدا ءَ۔ 20 سال ءَ گوادر ءَ چکاں گوں کاروبار کنگ ءَ، بزنس کنگ ءَ، روزگار کنگ ءَ، لاپ گرگ ءَ ورگ ءَ، مردم گوشاں گوادر ءَ کار نیست۔ لاڑکانہ ءِ مردم گوادر ءَ اتکا روزگار کنگ ءَ، شما گوشاں کار نیست، مطلب کار کنوک نیست، ہمے وڑے؟ کار کنوک نہیں، بالکل کار ہستیں۔ کار گوادر ءَ ہستیں؟ کار ہستیں، مچیں۔ آؤ نا؟ آؤ، مئے سندھ ءَ چی شتریں۔ سندھ ءَ چی شتریں، شتریں، باز شتریں، آؤ۔ سیر ءَ چی رند زندگی وشتریں یا پیسرے؟ لنڈ بانڈ زندگی وشتریں یا سیر والا زندگی؟ سیر والا وشتریں اگر بزاں کسے۔ اگر مزاں؟ مزاں آئی واسطہ وش نہیں۔ وش نہیں؟ اناں۔ تو چو مطلب فرسٹ ٹائم تا سیر کتا؟ اڑے اناں، اناں، اناں۔ ما گلاں۔ گلے؟ گلے ہاں۔ گڑا دیکھ کے بکن گو۔ شکر اللہ بہ ملی کنانے۔ یہ زرا ری چتو نہ ملی۔ زرا نا مکتی مچے والے چک چکاں نا۔ اچھا، تو شدے یک نہ کنا؟ اے نہ، نہ کنا۔ یک بس ہے۔ بس ہے۔ شکر اللہ دو جنے کا منی کرا جنے۔ الحمدللہ، اللہ پاک ترا دگہ درزنے چک بدنتے۔ آمین۔ 12 امری دو 14 بیتا۔ آمین۔ 14 چکے تو پت ببیت، مسلمانانی آبادی کجا رو رسی؟ شکر اللہ، باز رسی۔ بالکل۔ مہربانی جان۔ سیر زندگی وشتریں، سیرا چی پیسری زندگی، بچکی زندگی وشتریں یا سیری؟ منی حساب توکا جا بچکی وشتریں۔ بچکی وشتریں؟ جی۔ چی ہے چتو؟ یکے شے کہ مثال آیا 40 سال مثال عمر بی، 35 سال عمر بی، ہاں۔ گڑو بیکاں۔ بیکنتے؟ او چدو چے مثال شے کہ آئی ہم 20 سال ہیں۔ ہاں۔ مثال نا، 15 سال ہیں، 20 سال ہیں، 18 سال ہیں، بعد سیر دینتے، 20 سال سیر دینتے۔ ہاں۔ اے زندگی وش نہیں۔ اے وش نہیں۔ ایشا چے آ زندگی وشتریں۔ ایشا چے آ زندگی۔ او 35 سال چے بعد، ہاں۔ 40 سال چے بعد، سب تو سیر کو، ہاں۔ گڑا تے اے زندگی مثال۔ ہاں۔ شارے کتنا جنے سنبھالی۔ ہاں۔ انچے جنے ہتر پنچ جا، انچے جنے سنبھالی۔ یعنی ایشی توکا پنچ ماننگو۔ مہربانی، مہربانی، مہربانی۔ یک سانگ تو کتا؟ یک سانگ ما کتا جی ہو۔ پسٹ تے نا؟ ما نہ پسٹ تے من مزہ آئے گا گیشتر۔ اچھا۔ آؤ، وشترے۔ ما شتے سیر بکنا ما۔ اچھا، سیر زندگی یعنی وشترے تو گوشے؟ من گوشے سکو وشے سک بی اندازہ۔ اچھا۔ شچ دگہ وشی نہیں۔ سیر زندگی چی وشی نہیں؟ ہچ نہیں، ہچ، ہچ۔ اگر وشی دگہ وشی ہستیں، آ وشی چی وادے دگہ مستر وشی لوٹے۔ آؤ۔ آؤ نمازیں۔ اچھا، نمازیں۔ جی ہو۔ لنڈی تی زندگی وش نہ لنڈی تی زندگی تو کچ مزہ مان نہیں، لنڈی استر پیسہ کمان اڑائن فائدہ نہیں۔ ما صاف صاف بلوچی اشا لنڈی زندگی وش، سیر کتگی زندگی وش۔ سیر کتگی سک وش۔ چو تو بارے؟ اے وجہ وشترے کہ اللہ تعالی نیکی بدن، تئی سر ذمہ داری بھی۔ ہاؤ۔ ہاؤ، دومی گپ اشے کہ اگر تو سیر نہ کنے بے فضول ترگا چی، بے فضول ترے۔ چہ کہ بے فضول ترے سنگتانی کرا روے، نندے پاد کائے، خراب ہے یا نشئی ہے، چرس کشے، شراب ورے، نشہ کنے، نشہ تو کپے تئی زندگی برباد بھی۔ لاتے کریش کنگی سیر رند کنگے تے گڑ جانا پرماتگا؟ نہ، نہ، جانا نہ پرماتگا، آئی سر ذمہ داری اتکا نا، آ ذمہ داری نہیں واسطہ بوجھا چست نہ کوتا۔ شکر اللہ، اللہ برداشت داتا ہمارا نا۔ اچھا۔ برداشت کت کنے نے۔ گڑا تو دیکھ کے بیکنگو۔ انشاءاللہ کنا۔ پکا کا؟ پکا۔ ادا دیما بچار۔ جی ہو۔ اے دیکھ کے نیت دارگے مطلب حال دے گیا۔ دیکھ یکی نہ کنے چار کنے انشاءاللہ۔ صاف صاف بلوچی بگو کہ ہستے تو سیر کو تو پسٹ ہے انا۔ انا یار چیا پسٹ ہے نا۔ سیر و مار لازم۔ انا، انا، انا۔ اگے پیش ایشے کہ مردم ہما ٹائما کہ پریشان بھی خدا نہ خواتے تو سیر کنے نا۔ باندا کسانی عمرہ کنے۔ باندا تے اگے بچک کی بی بی مستر بھی آ یک کاروبار حسابا تو آئی وجہ سے تو آسرا لوگا نندگ کت کنے۔ اگے تو وتی ہمیں لنڈیا وقتا گوازینے تو ایشی ہچ فائدہ نہیں کہ باندا تو کماش بے تو ہما ذلیلیا وتی وقت گوازینے، اے سکون ترا نہیں۔ اچھا، یہ مطلب سیرا کو تو سکون بے۔ بالکل۔ ذہنی طور سکون بے۔ ہر چیزا بھی سکون ترا لازم۔ ذہنی طور سکون ہے، جسمانی طور سکون ہے۔ ہر چیز لوگ آباد ہیں، درائیں چیز تیار ہیں۔ لازمی ہے جی آؤ۔ کالی بے عزت بے گے آ واسطے۔ نہ، ایسے کہ ہما مردم بے کافی ہے۔ مہربانی سر، مہربانی، مہربانی۔ شادی سے پہلے والی زندگی خوبصورت تھی یا اب کی زندگی خوبصورت ہے؟ یہ تو شادی کیا ہی نہیں ہے، کریں گے تو وہ اگلا کیا نہیں ہے؟ نہیں کیا۔ ہاں یار، آپ ایسا کریں، آپ نیت کریں شادی کی، ثواب مل جائیں گے۔ ٹھیک ہے، نیت کرے شادی کی۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ گوادر گئے؟ آؤ۔ اچھا، سیر کتا؟ آؤ۔ کدی سیر کتا؟ ما 6 سال بھی میں سیرا۔ پسٹ ٹائم تے انا راست بگوش۔ انا۔ پکا بگوش۔ پکا نہ میں کہ دے میں انا انچو دل و ست بگوش۔ دل و ست نہ پسٹ ٹائم سا۔ مزہ دے گئے۔ مزہ دے گئے۔ سیر سارگی زندگی سک وش بیتا یا سیر رندے زندگی سک وش ہے؟ منی خیال ہے تو کا سیر ہمیں درمیان سیر بیتا۔ میں کلے وش بیتا، رندا فائدہ نہیں۔ اے چندے؟ اچ۔ ما شمار نگوشی پسٹ ایتا؟ پسٹ ایتا کہ؟ پسٹ ایتا نا؟ نہ، نہ، نہ۔ سیر ساری تو چو وش بیتا، سیر رند وش ہے۔ سیر سک وش ہے۔ سیر وش ہے؟ سیر ساری وش نہ بیتا؟ اے نہ۔ وتی وڑا پادت کگئے وتی وڑا برو ہر جاگی ہے، اے سنگت، آ سنگت، اے کوچری، آ کوچری۔ ہاں۔ نی وتی وڑا زندگی وش۔ اے شاباش ہیں، اختر گوشگیں سیر زندگی سک وش ہیں۔ اختر آباد ہیں۔ او ایشیا چو مچارے چو لاگریں۔ اے گما سیرے گا لاگر کتا، بلے سیر وش ہیں۔ اے وہ لنڈے، منی کرا اوشتاتگ شما سوال ءِ جواب دیں، لنڈے۔ اے نزاں سیر ءِ تجربہ چی یے؟ سیر ءِ تجربہ وہ زانا ہو۔ تو سیر نہ کتا؟ انا۔ سیر نیت کتا؟ انا، نہ کنانی بھی۔ چیا؟ بس ما سنگتی شراں۔ اوئے۔ آؤ۔ سیر وش نہیں؟ ہچ، ہچ۔ ذلیل بے، ذلیل بے۔ ایشی نہ کتنگ، ایشی ذلیل بے۔ یکی کتا پیرے۔ اوئے۔ میں کدینے۔ چا سیر کنے نہ کنے تو پیر بے۔ بلے۔ باقی تئی مرضی ہیں۔ سیر نہ کنا سد۔ من ترا گپے گوشاں۔ آؤ، آؤ۔ اگر سیر نہ بیگیں تو آ دے گپے تمہارا بگوش۔ انا سیر بی۔ آؤ۔ میں نہ کنا۔ نہ کنے؟ آؤ استاد۔ من ترا گوشاں، سیر نہ کنے و مکاں، بلے سیر نیت بکن ترا ثواب رساں۔ ثواب چو، او، کنا۔ ہاں۔ نیت کنا، بلے نہ کنا، سیر نیت جن نہ کنا۔ نیت بکن۔ نیت کتا استاد۔ مانا سیر کن، مزن با سیر کنا۔ مزن با سیر کنا۔ ہاں بس۔ سیر کنے کے ارادہ نی کن، نی کنا۔ نی گپ پیش نہیں۔ نی استاد معاملہ ایشی، ایشی کس سیر دے گا نہیں۔ نہ، نہ، نی سیر کنا، چی ہم نہ۔ لنڈی زندگی وشتر یا سیر کتگیں؟ سیر کتگیں وشتر۔ پکا کا؟ بالکل وشتر سیر کتگیں۔ نہ، نہ، دے صحیح، صحیح بگوش۔ باز وشیں۔ یعنی تو کہ بارے منا لنڈی اور سیر کتگیں دوئینانی پرک کا بگوش۔ لنڈی ءِ پرک اش کہ لنڈی ءَ تو گار ئے، تو نزان من کجا برواں، کجا وتی بنجاہ ءَ بکناں۔ نی کہ تو سیر کنے تو مطمئن ئے کہ من لوگ ءَ روگی۔ او۔ جی ہو۔ بل تو لنڈ بے تو لوگ ءَ وا۔ لوگ ءَ بل تو لوگ ءَ ترا چین نی، سکون نی، تو رہے لوگ ءَ نندے پدا پاد کئے روے، پدا چوش کنے آ کنے۔ تو سیر کنگا چی رند تو لوگ ءَ رو ترا کسے لوگی کسے لتا منگیشکر گادا اش کنائی نی؟ انا، اودا تو سکون ءِ سرا وپسے، تئی جو استیں گد استری ایں، تئی ورگ ایر ایں، تئی آپ ایر ایں، تئی چاہ ایر ایں۔ اچھا۔ ہر چیز تئی برابر ایں، تیار ایں، اوڑے نی واب ءَ پادا، چم واب ءَ پر نہ چاہے نہ آپے پسیلہ آپ ما۔ او۔ نہ، نی تو کہ سیر کتا، مطمئن ایں سجیں الحمدللہ۔ یعنی ترا سیر کت کہ زندگی وش مزہ باز دے۔ وش بیگیں۔ گڑا تو دگہ کی نیت بکن۔ انا من بس ایں دگہ کی غیر۔ انا۔ الحمدللہ۔ گوارانی ہمراہی ءَ، ماتانی ہمراہی ءَ، باز وش ایں ماشاءاللہ۔ زبردست ہے۔ بالکل، الحمدللہ۔ اللہ پاک تئی نصیب ءَ بکنتے، اللہ پاک ترا درزنے چک بداں۔ آمین، آمین، آمین۔ سیر زندگی وشیں یا لنڈ بانڈی زندگی وشیں؟ سیر زندگی وشیں سر۔ ہاں؟ سیر زندگی وشترے سر۔ وشترے؟ جی ہاں۔ پکا بکن؟ پکا ہی سر۔ ہاں؟ ہاں سر۔ سیدھا سیدھا منی گوں جواب بدے۔ سیر پیسریگی زندگی وشیں یا لنڈ والا زندگی وشیں، سیر والا زندگی وشیں؟ راستی گپے بکناں، ہر دوئیں وشاں۔ چتو بارے؟ لنڈی ءِ توکا الگ مزہ ہستے، سیر ءِ توکا وتی مزہ ہستے۔ سیر ءِ مزہ چی ایں؟ سیر ءِ مزہ تو سرپد تو سیر کتگیں مردمی ئے۔ لنڈی ءِ توکا پدا بچکاں جست کن کہ چونیں مزہ ہستے۔ کجام بچکاں؟ ہما کہ لنڈے۔ ہما کہ لنڈے، ہمائی جست بکنے۔ تئی کیمرہ مین بھی لنڈے نے، تو بھی لنڈے، من بھی لنڈے نے۔ ما لنڈے نہ آں۔ گڑا تو بگوش نا۔ ما گوشت نہ کناں، سر۔ ما گوشت نہ کناں، سر۔ پیسرا مزہ اتکا، انی وشیں۔ انی انگو وش نہ سمجھو۔ ساریا پیسر مزہ اتکا، انی مزہ نہ۔ ساریا بیچ۔ سک وش بیتا۔ انی ہچ وش نہ، ساریا کہ پیسر بیتا نا، انی ہچ وش نہ۔ اچھا۔ انی مطلب بیزاری کہ سمجھو۔ ہاں۔ تو پس ٹائم تا راست بگوش۔ ہاں، باز۔ ہاں؟ ہاں، باز۔ پس ٹائم تا اندے؟ ہاں، باز سک۔ اڑے۔ چی گوش تو با ہمے لنڈ والا زندگی وشے، سیر کتگی زندگی وشے؟ منی خیالا سیر کتگی زندگی وشترے۔ چتو وشے؟ سک وشے۔ باریں؟ اے واسطہ کہ وشے کہ ہچ چیز ٹینشن نہ۔ چونے چیز ٹینشن نہ؟ ہچ وڑا اے واسطہ کہ تو لوگا روے، صرف تو پترتے لوگا، ہر چیز اویلیبل ہے۔ اویلیبل ہیں۔ چی چی اویلیبل ہیں؟ گوداں، استریاں؟ گودا چی ساتھ ساتھ، روے ناشتے سوار کی تو روے ڈائریکٹ چک تی لوگا دیما دانتے ڈائریکٹ واری ہے۔ اچھا۔ ہاں۔ تو ہمیں کہ لنڈ والا زندگی اے وش نہیں۔ اے وش نہیں۔ چونکہ ادا تر و تاب باز ہے۔ اچھا۔ لنڈی توکا تر و تاب باز۔ لنڈی توکا چوکی سک باز ہے۔ سک باز ہے تو ذمہ دار ہچ وڑا بھی نہیں۔ ہچ وڑا نہیں۔ لوگا ما بے پورا ڈھنا بے بے۔ اچھا۔ وش نے، یعنی کہ سیر کرا تئی کلا ما پورا لوگا بنندا مرا دا ہمنا۔ صاف سپاٹ مطلب جست کنا نا؟ جی، جی۔ صاف سپاٹ اشے کہ تو بگو لنڈی زندگی وشی سیر کتگیں؟ سیر کتگی۔ چو تو؟ اچھا۔ چون بارے کمو گیشے نے؟ بلے۔ سیر کتگی وڑانت کہ تو چکرگا، چکرگا لوگ آروے، تئی ورگ تیاری، ہاؤ۔ تئی آپ تیاری، ہاؤ۔ تئی بستر پچا، ہاؤ۔ لیکن تو خوشحال ہے۔ اچھا، سیرا چی پیسر چوشیں عزت نہ بیتے لوگا؟ نہ بیتا۔ ہاؤ۔ بیتا اور اچھا نہ بیتا۔ پکا نہ بیتا۔ ہر چیز لوٹائینگ لوٹی، سیرا چی پیسر گندے۔ بالکل۔ سیرا چی رند ہر چیز نہ لوٹائینے، اکایتی دیما پیش بیتے۔ پیش بیتے۔ گڑا ایشی مطلب تو سیر مطمئن ہے۔ جی۔ گڑا دے یکے بکن گوں۔ بس یکے۔ یکے بکن۔ یکے بس۔ انم۔ بس یکے۔ تو کہ مطمئن دے یکے بکن۔ الحمدللہ مطمئن ہے یکے الحمدللہ۔ ہاں؟ جی۔ سگ نبی۔ مہربانی جان۔ مہربانی۔ مئے سوال زانی چی ایں مرچی؟ سوال اشیں کہ سیر کتگیں زندگی وشتریں یا لنڈ والا زندگی وشتریں؟ تئی خیالا؟ اے وشترے لنڈ۔ ہاں؟ لنڈ وشترے۔ لنڈ والا زندگی۔ تو چی گوشے تو؟ من بھی گوشاں لنڈ والا وشترے۔ چیا؟ چی کہ تو پابند نہیں نا۔ پابند۔ آزاد ہے۔ آؤ۔ آؤ۔ ہر جگہ شت کنے۔ ہاں۔ سیر بکنے برباد بے۔ برباد بے۔ دیم سیاہ بی۔ رسوا بے۔ ہاں؟ رسوا بے۔ رسوا۔ تو چو نیت کو تو من جانے گرا؟ انی فی الحال نہ کتا۔ اچھا، نیت۔ دیما اللہ بیزا، نیت بھی نہ کتا۔ نیت بکن ثواب رسا اگہ نہ گرے۔ نہ گرے۔ ہاں۔ آرٹ و فن و ازمکاری توکا منی استاد نعیم ہے کہ منا اولی رند اسٹیج سرا آرتگی۔ من نعیم ءَ جست کنیں کہ نعیم تو مارا بگو، لنڈو والا زندگی شتر سیرو والا؟ لنڈو والا بہتر ہے جان۔ چطور؟ صدیقی بیتا سجے روچ تور گوازینتا، نی تو ہزاری زی زال گوشی انگا ہچ نیا۔ اڑے شما ہچ نیا۔ اے زال چطور تر کرے؟ انگی زال۔ ہستے کپن بھی وتی پسند ہے گرا۔ اسے روش اے مارا دوست نبی، مارا آ دوست نبی، اشی مارا بدے، آئی بدے۔ اڑے سجی چیز دے، کپن بھی مئے پسند ہے بی بی۔ کپن؟ آؤ، گلابی کلر میں بھی، جامو کلر۔ منتوار جانتی، منتوار۔ شر قبر وتی پسند ہے، نہ کوچے نا۔ یونس حسین یہ گوشگیں کہ استیں جواب یونس حسین نہ۔ تو مارا بگو کہ لنڈ والا زندگی وشتریں یا سیر والا زندگی وشتریں؟ آہا ہا ہا۔ تو چونے قسم خدا ہے، چونے یادی منا پر ریت۔ ما اگاں سیر مکتے نا۔ چون وش؟ ما سیر نہ کتگا۔ آؤ نا، ہاں۔ زانتا نا۔ چہ مطلب تو پسٹ تا۔ اگاں زال نہ چاری آؤ۔ اے گوشی منی انٹرویو بغیر ہر وقت گوشی تو منا پش گیجے منی انٹرویو نہ گرے۔ مرچی منی دیما کپتا۔ تی نام کئیں؟ سلمان۔ ہاں؟ سلمان۔ سلمان چے نام ہے؟ سلمان جی ایم۔ سلمان؟ جی ایم۔ سلمان جی ایم۔ میلہ مزہ دے گئے ترا سلمان؟ شکر الحمدللہ۔ شکر الحمدللہ۔ اللہ شکر۔ اللہ شکر نا۔ تو سیر نیت کتا نہ کتا؟ او کتا۔ تی دل سیر لوٹی؟ او دل کتک دا۔ ہاں؟ کتک۔ اب دل کچک دا۔ سیرے واسطہ کہ گالے، گالے۔ شوم دپے نڈوکی سیر نام اگر دپے نڈوکی۔ ہاں؟ نہ سر، مذاق ہے۔ ہاں؟ ہاں۔ نہ تو بگو، تو چو کسے چمے چیرا کتا؟ نہ، نہ، ما کسا حال نہ دیا۔ ہاں۔ ہاں؟ ہاں۔ چمے چیرا کتا؟ ہاں، سر۔ ہاں، یہ کیا ہے؟ چمے چیرا بھی کتا کی؟ گوادر ہے کہ دیکھ نہیں میں؟ ہم۔ گوادر ہے کہ؟ ہم۔ ہاں؟ ہاں۔ اچھا، پکا؟ نہ، ترا دوست بھی ہے، تو آئیے دوست بھی۔ ما دوئیں ملاقات کنیں۔ دوئیں ملاقات کنیں؟ ہاں۔ پیری سینہ نیم، تماشا ہے۔ یہ دومی ملاقات ہے۔ دو ملاقات انگا کوتے۔ تو لوٹے سیر بی بی مبی۔ بی بی۔ ہاں؟ بی بی آئے متا۔ آؤ، آرام سرا بی بی۔ آؤ، آرام بوت مبی۔ آرام بوستی مبی۔ آؤ۔ عزت، عزت سرا بی نا۔ عزت سرا۔ آؤ۔ شپے نیم مردم درو واپس ما سیر بکنا۔ آؤ۔ آرام سرا نا۔ آؤ۔ ما دعا کنیں اللہ پاک کسے تئی سیرا وش و شادانی ءَ ترا نصیب بکن۔ انشاءاللہ۔ تو وتی مرادا بگنداتے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ تو چک و نماسگانی مالک باتے۔ انشاءاللہ، آمین۔ ٹھیک ہے نا؟ آمین۔ ما دعا کنیں اللہ پاک ترا 25 چک بداں۔ گلے، گلے، گلے۔ میں جن می۔ گلے، گلے۔ میں جن۔ گلے، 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 گلے۔ جی مہروان، شما چارگ ات مئے دیوان مکندے تو ہریکے وتی تاثرات سیر حوالہ داتا کہ لنڈی زندگی چونے و سیر والا زندگی چونے۔ نی شما چی گوشے، سیر والا زندگی وشتریں یا لنڈی زندگی وشتریں؟ اے بارے شما لازم مئے دیوان ءَ بچارے و وتی کمنٹساں الم بدیتاں۔ یک رندے پدا مئے نیما، مئے گوادر ڈیجیٹل ٹیم ءِ نیما شمارا کسانیں عید 2026 ءِ دل ءِ جہلانکاں مراد باتیں۔ نی من ءَ شاہنواز شاہ ءَ گوادر ڈیجیٹل ٹیم ءِ ہمراہی ءَ رضا موکل بیت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔